qu'est-ce que les devis. Vous le contenu d'aujourd'hui, خليك معايا حتى la vidéo. Salam alaikum, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va commencer avec le module DMD, c'est-à-dire dessin méthode de vie, chapitre 3. Voilà donc chapitre 3 qui concerne les devis. Donc, première question à ce chapitre, qu'est-ce que les devis? Les devis كنقصدوا بهم باللغة العربية monsieur. ده واحد المود تكنيك اللي كنستعملوه في الدومين ديال البي تي بي. هما العهود. Voilà. نسميهم العهود. Voilà donc qu'est-ce que les devis? Ce sont des actes de maîtrise qui peuvent être utilisés dans le maîtrise pour déterminer les quantités et les prix dans un projet. هما واحد العهود ce sont des actes. عهد كنقول acte مختلف على دوكيمون نقدر نعطيك واحد الوثيقه ولكن ما فيهاش السيناتور. باغ كونطخ الا قلت لك acte الا قلت لك دوفي c'est-à-dire كنقصد لك به واحد دوكيمون فيها السيناتور او كاشي. Voilà donc ce sont des actes de maîtrise. واحد العهود اللي ديال الامتار المتري اللي كيمكنونا باش نحددوا الكميات لي كونتيتي اي لي بري والاثمان لي كونتيتي الكميه والثمن ديال شاك اليمون ولا شاك كونتيتي اللي غنستعملها في داك بروجي لي كونتيتي اي لي بري دو متري. فوالا دونك نتايا كنستعملوهم باش كنحددوا لي كونتيتي الكميات اللي غنستعملوا في داك البروجي مثلا الباتيمون شحال غنستعملوا السوميل شحال ديال الفراياج شحال ديال البيطون شحال الكفراج شحال ديال الوردي شحال البريك شحال السيمون الصاب لوندوي انسي دي سويت كدير الميتري ديال الكونتيتي انسي كو كدينا لو بري دو شاك كونتيتي شحال الثمن ديال شاك كونتيتي كلفاتك pour déterminer les quantités et les prix dans un projet. Donc اي بروجي بغينا نصوبوه كنديروا له ضروري لي دوفي كيداروا قبل ما نبداو في داك لو بروجي. Voilà donc inchallah في votre vidéo غادي نشوفوا quel est les types des devis. Après ندوزو les autres titres. Après ندوزو les exercices اللي غتشوفوا معايا inchallah في chapitre 2 اللي نركزوا فيه على pratique اكثر من théorique. chapitre 3 فيها tout ce qui est le paperasse, les documents, les devis, les actes et ainsi de suite. Voilà donc نشوفكم في الفيديو الجاي.